الحسين عليه السلام بهك الحسين عليه السلام يشفي صدر الحسين عليه السلام بظهور الحجة اللهم صل على محمد وعلى محمد وأجل فرجهم ولأن أداءهم من الأولين والآخرين مجلس آزادی مقبولیت واسطے آواز بلند بانیاں نے مجلس سے جمی مرحومین بالخصوص جنہ دے سال سلام دی مجلس اپنے اپنے مرحومین اور اس علاقے جتنے سادات مومنین عزدار وائزین ذاکرین شہداء بانیاں ماتمیان عزاداران جلے دنیا تو چلے گئے اور جنہ غریب مومنہ دا کوئی فاتحہ پڑھنا لگے انہوں سارے دے درجات دی بلندی واسطے خلوص نال سلوات جتنے تو سمجھ دو اور محترم شرفا عزدار آرام چھوڑے جی پاک رسول دی دکھی تھی پاک رسول دی زخمی تھی عزدار کافی ہے تو عزدار ایک بڑا مقام ہے تو دوترے بندے ہیں کی تھی باقی ہیں شاید سنے ہیں نہیں تو انشاءاللہ کسی دی تھی دکھی نہ ہو کوئی ہائے کرے نہ کرے کسی دا آنسو ترے نہ کرے پتہ اس سے پیوں نہ ہوندہ ہے جس دی تھی دکھی ہوئے اور زندگی بار یاد رکھنا اندر بیٹھے ہو یا باہر اگر میری آواز تھوڑے کن نال ٹکرا رہی ہے تو زندگی بار یاد رکھنا خاندان اہل بیت دی اپنی قسمت انہاں دی ہر تھی دکھی ہے میں گن دینا تجھے ٹھنڈا تھا تے بھرے تے ٹھنڈا سا بھرنے میں عبادت ہے پاک رسول دی تھی دکھی جتنے دن بابے تو باں جیندی رہی ترپ دی رہی ایک بھی سوکھ دا سا نہ آیا آخر ترائے جمان دی آسانی دکھاں تو جن چھڑا گئی کہ قرآن مجید تے ہاتھ رکھ کے آنکھ سکتے ہیں قبر جبھی کسے آرام نہیں لے اگر کوئی نہ مننے تو حاجی واپس آ رہے ہیں کسے دوست حاجی کو لگے ونجے بھامے واپی ہوئے خود کل بے کے حاج بھی مبارک دے کے صرف اتنا آنکھ ہے کہ تیرا مذہب تن نصیب میرا مذہب میں نصیب حاج تے گیا ہوں میں تے تو ہکو گل پوچھنا آیا مدینے جو گیا ہوں تے کدائی پاک رسول دی دھی دی قبر بٹھا پاک رسول دی دھی دکھی مولا علی علیہ السلام دیاں دھیاں دکھی بزاراں درباراں تے زندانہ جو رن دیاں رہی نا اگلے دو جملے تے توڑے ہائے نہ نکلی تو اپنا ضمیر پریشان ہو سی امام حسن دیاں دھیاں دکھی جنہاں نے زندگی بار بابے دے جنازے جا لگے ہوئے تیر نہ بھولے جنہاں ہائے نے کی تھی تو ایک سوال کر لما ساڑھے جنازے دے کوئی وٹا چا سکتے برداشت کر دے ہو تو سے دوستو جی برداشت کر دے ہو تو سے دوستو برداشت کر دے ہو اسا اپنے جنازے دے وٹا برداشت نہیں کر دے کتنے سیانے عزادارے دے میں اکھے امام حسن دے جنازے دے تیر تو تو ہائی تھوڑے بندیاں کیتی ہیں اور دنیا بھامے بھول جائے دھیاں تو نہیں نہ بھول سکتی ہیں جنہیں ہاتھ نال چکے دیاں رہی ہیں امام حسن دیاں دھیاں دکھی جنہیں زندگی بار بابے دے جنازے دے تک گئے تیر نہ بھولے تو امام حسین دیاں دھیاں تے دکھاں دیاں آدم ہو گئی تو صدویں امام دیاں دھیاں رول گئے کوئی کدائی کوئی کدائی قبرہ نال قبرہ نرلیاں کوئی کدائیں وائی ستی کوئی کدائیں جڑے پاک سینڈ اس لوگ جڑے لٹے گھر دا پرسن دے ویڈ تصیف لے ہو سارے خیالات تو بے نیاز ہو کے اپنی اپنی قبولیت عبادت اور حاجت روائی واسطے بھی سلوات ماشاءاللہ انتہائی پورا عقیدت اور پورا روحانیت محول ہے بلکہ پورا درد محول ہے ہر چیرہ زیرہ کو دانا تصریف فرمائے صبح تو لے کے ہن تک ملک دے عظیم وائزین ذاکرین دے خطاب جناب سماعت فرما چکے اور جتنے
دکھ پیش کیتے گئے تسی پوری پوری پذیرائی فرمائی. انہاں دے واسطے دعا ہے خدا کرے زور میں اور زیادہ کہ تواڈے واسطے دعا ہے مالک تنے محبت مودت عقیدت نصیب رکھے. اتنے زیرت مجمع تھے. آج دے دن دی گل کرنا چاہوں. میں نہیں بتا دینے کسی کیتی کہ نہیں کیتی. یا میرے بعد کوئی کرے نہ کرے. 21 ذی الحج, 22 ذی الحج, 23 ذی الحج. 21 گزر گئی ہیں, آج 22 ہے, کل 23. 23 ذی الحج رسالت ماں حضور نے خود نجران دے عیسائیاں نال مناظرہ کیتا. داد بالکل نہیں دینی. میں کوئی تواڈے کول تقاضا نہیں کہ تسا اٹھو, ایک بس سر سن لو, حاضری ہو گئی تواڈے واسطے دعا. تے وقت دی گل پہ کرنا جیڑی اج دی گل ہے. بیٹا بولنا نہیں جی. 21 ذی الحج گزر گئی ہے, اج 22 ہے, کل 23. یہ ترے دہاڑے مسلسل رسالت ماں نے خود بنفس نفیس نجران دے عیسائیاں نال مناظرہ کیتا. حضور پر دن قرآن عیسائی نہیں منتے, حضور پر دن انجیل عیسائی نہیں منتے, حضور دن دن اپنی دلائل تو عیسائی نہیں منتے. 21 گزر گئی, 22 گزر گئی, 23 دا وقت اثر آ گیا تو اللہ دا پیغام آ گیا, میرا مزمل, میرا مدثر, میرا طہٰ, میرا یاسین, میرا حبیب. جتنے عقل رسالت موجود آئی, علم رسالت موجود آئی, زبان رسالت موجود آئی, دہن رسالت موجود آئی, صدر رسالت موجود آئی, ذات رسالت موجود آئی, تو عیسائی نہیں مننے. ہوں انہوں نے آپ اسا منہ بولنا نہیں, گھر بن کے انہوں نے لیا جنہوں کے بغیر گزارا ہے ہی نہیں. جنہیں جنہیں یا علی نے آخیا ہاتھ کھڑا کرو. شاہ نعرہ حیدری آخنا نہیں, میری گل سن لو, عقیدہ شاہ نعرہ حیدری آخنا نہیں. آخو تو جہاں بندہ نعرہ حیدری دے جواب وجد نال عشق نال جنون نال یا علی نہیں آتا, یا وہابی ہے یا متکبر ہے. اگر ہونا آخو کا نعرہ ہے بغیر گزارا ہے ہی نہیں. اور کوئی مجمع ہوتا تو شاید میں گل نہ کرتا, تو قتال پورے ضرور کرتا. اللہ تو بغیر کسی بھی مدد کا نہ قائل مسلمان, اللہ تو بغیر کسی بھی مدد کا نہ قائل مسلمان. روک رسالت ماب نو آج نہ جانا جناب علی دے دروازے. فرمایا بسم اللہ الرحمن الرحیم, فمن حاجك فی من بعد ما جاءك من العلم فقل تعالوا نتو ابنا انا وابنا اقوم ونساء انا ونساء اقوم وانفسنا وانفسكم ثم نبتهل فنج اللہ اللہ علی القاسبین. اللہ فرمایا جان سے کہہ دو جاؤ تم اپنے ابنا لے کے آؤ, ہم اپنے ابنا لے کے آتے ہیں, تم اپنے نساء لے کے آؤ, ہم اپنے نساء لے کے آتے ہیں, تم اپنے انفس لے کے آؤ, ہم اپنے انفس لے کے آتے ہیں, پھر مباہلہ کریں گے اور جھوٹوں پہ اللہ کی لعنت. بسم اللہ جی, ان میں یہ بڑا راز ہے, جھوٹوں پر اللہ کی لعنت. اچھا خبر ہے جھوٹوں پر اللہ کی لعنت. مڑ یہ بھی منگنو پہ اللہ بھی لعنت تا کرتا ہے نا. ساڈے جے مسکین نو داد لبڑی ہوندی ہے قربت اللہ. گل کھڑی ہے نا, میں جو دل وچ رکھاں کیوں رکھاں؟ اس واسطے سر چہرے تے رونق رہے, میرا اتنا ہی تقاضا ہے, میں پتہ لگے بندہ میری گل پہ سن رہا. اللہ فرمایا اس کا تم اپنا لے کے آؤ, ہم اپنا لے کے آتے, تم نساء لے کے آؤ, ہم نساء لے کے آتے, تم انفس لے کے آؤ, ہم انفس لے کے آتے, پھر مباہلہ کریں گے اور جھوٹوں پہ اللہ کی لعنت. ایک موڑ تھوڑا جہا وچ اوکھا ہے جڑا میں سمجھانا چاہتا. اپنا لفظ جمع, نساء بھی جمع, انفس بھی جمع,
ਤੇ ਅਰਬੀ ਦੀ ਜਿਹੜੀ ਜਮਾ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ ਉਹਦਾ ਮਨ ਆਉਂਦਾ ਕਮ ਅਸ ਕਮ ਤਰਾਏ ਜ਼ਿਆਦਾ ਜਿਤਨੇ ਹੋ ਜਾਣਗੇ ਇਹ ਅਰਬੀ ਦੀ ਜਮਾ ਅਰਬੀ ਦੀ ਤੁਸਾਬਾ ਮੇਰੇ ਸਾਥ ਦੇਵੇ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਸੋਝੀ ਬਣਿਆ ਬਈ ਅਬਨਾ ਜਮਾ ਨਿਸਾ ਜਮਾ ਅਨਫੋ ਜਮਾ ਅਬਨਾ ਦਾ ਮਨ ਹੈ ਕਮ ਅਸ ਕਮ ਤਰਾਏ ਬੇਟੇ ਜ਼ਿਆਦਾ ਜਿਤਨੇ ਹੋ ਜਾਓ ਨਿਸਾ ਦਾ ਮਨ ਹੈ ਕਮ ਅਸ ਕਮ ਤਰਾਏ ਬੀਵੀਆਂ ਜ਼ਿਆਦਾ ਜਿਤਨੀਆਂ ਹੋ ਜਾਣ ਫਿਰ ਨਿਸਾ ਦੇ ਤਰਾਏ ਮਨ ਹੈ ਬੇਟੀ ਵੀ ਦਹਿਰਾ ਨਿਸਾ 'ਚ ਬੀਵੀ ਵੀ ਦਹਿਰਾ ਨਿਸਾ 'ਚ ਮਾਂ ਵੀ ਦਹਿਰਾ ਨਿਸਾ 'ਚ ਇਹਨੇ ਦਾ ਮਤਲਬ ਅੱਲਾਹ ਕਿ ਜਿਤਨੀਆਂ ਧੀਆਂ ਨਹੀਂ ਬਿਸ਼ੱਕ ਲੈ ਕੇ ਆ ਜਿਤਨੀਆਂ ਬੀਵੀਆਂ ਨੇ ਬਿਸ਼ੱਕ ਲੈ ਕੇ ਆ ਜੋ ਕਲ ਮੰਦਿਲ ਮਾਂ ਬਿਸ਼ੱਕ ਲੈ ਕੇ ਆ ਮੇਰੀ ਪਾਬੰਦੀ ਨਹੀਂ ਹੈ ਫਿਰ ਅਨਫੁਸ ਇਹ ਵੀ ਜਮਾ ਨਫਸ ਮੈਨੂੰ ਚਾਂ ਅੱਲਾਹ ਕਿ ਜਿਤਨੇ ਸੱਜਣ ਜਿਤਨੇ ਜਾਨ ਜਿਤਨੇ ਲੱਗਦੇ ਜਿਤਨੇ ਪਿਆਰੇ ਨੇ ਸਾਰੇ ਲੈ ਆ ਮੇਰੀ ਪਾਬੰਦੀ ਨਹੀਂ ਜੇ ਤੁਸੀਂ ਪਰੇਸ਼ਾਨ ਬੈਠੇ ਤਾਂ ਖੁਲਚੇ ਰੱਖੇ ਲੱਖੇ ਲਾ ਬਈ ਗੱਲ ਸਮਝੋ ਜੇ ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ ਹੱਥ ਖੜਾ ਕਰੋ ਇਹ ਮੋੜ ਸਮਝ ਆਉਣਾ ਹੈ ਤਾਂ ਮੁਬਾਲਾ ਸਮਝ ਆਉਣਾ ਹੈ ਜੇ ਇਹ ਮੋੜ ਨਹੀਂ ਸਮਝਣਾ ਤਾਂ ਮੁਬਾਲਾ ਨਹੀਂ ਸਮਝ ਆਉਣਾ ਆਪਣਾ ਜਮਾ ਜਿਤਨੇ ਬੇਟੇ ਲੈ ਕੇ ਆਓ ਨਿਸਾ ਜਮਾ ਜਿਤਨੀਆਂ ਬੀਬੀਆਂ ਲੈ ਕੇ ਆਓ ਅਨਫੁਲ ਜਮਾ ਜਿੱਤਾ ਸੱਜਣ ਲੈ ਆਇਤ ਉਤਰੀ 23 ਜ਼ਿਲਹਜ ਦੀ ਗੇ ਰਹੇ ਕੱਲ ਸੁਣੀ ਸਾਰੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਉਹਨਾਂ ਨੇ ਅਬਨਾ ਦੇ ਮਾਨੇ ਦਾ ਹੀ ਪਤਾ ਹੀ ਨਿਸਾ ਦੇ ਮਾਨੇ ਦਾ ਹੀ ਪਤਾ ਹੀ ਅਨਫੁਸ ਦੇ ਮਾਨੇ ਦਾ ਹੀ ਪਤਾ ਹੈ ਉਹਨਾਂ ਨੇ ਬਿਲਕੁਲ ਪਤਾ ਹੀ ਕਿ ਅਬਨਾ ਦਾ ਦਾਇਰਾ ਕਿਤਨਾ ਵਸੀ ਹੈ ਉਹਦੇ ਤਹਿਤ ਕੌਣ ਕੌਣ ਜਾ ਸਕਦਾ ਨਿਸਾ 'ਚ ਕਿਤਨੀ ਵਸਤ ਹੈ ਉਹਦੇ ਤਹਿਤ ਕਿਹੜੀ ਕਿਹੜੀ ਬੀਬੀ ਜਾ ਸਕਦੀ ਹੈ ਅਨਫੁਸ ਦਾ ਮੈਦਾਨ ਕਿਤਨਾ ਵਸੀ ਹੈ ਕੌਣ ਕੌਣ ਜਾ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਹੀ ਇਸ ਵਾਸਤੇ ਸਾਰੀ ਰਾਤ ਮਦੀਨੇ ਸੁੱਤਾ ਹੀ ਕੋਈ ਸੁੱਤਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਤਿਆਰੀਆਂ ਕੱਪੜੇ ਧੁੱਪਦੇ ਰਹਿ ਗੁਸਲ ਆਉਂਦੇ ਰਹਿ ਹਮ ਜਾਏਂਗੇ ਪੰਜ ਸੱਤ ਵਾਰੀ ਮੈਂ ਨਾ ਆਖਣ ਦੇਵਿਆ ਤੂੰ ਸਿਰ ਚਿਹਰੇ ਤਾਂ ਰੌਣਕ ਲੈ ਵਿਆ ਹਮ ਜਾਏਂਗੇ ਵੱਡੇ ਛੋਟੇ ਹਮ ਜਾਏਂਗੇ ਬੁੱਢੜੇ ਬੱਚੇ ਹਮ ਜਾਏਂਗੇ ਚੜ੍ਹਦੇ ਲਾਂਦੇ ਵਾਲੇ ਉੱਬੇ ਲੰਮੇ ਵਾਲੇ ਬੀਬੀਆਂ ਬੱਚੀਆਂ ਸਮੇਤ ਹਮ ਜਾ ਆਪਣਾ ਆਪਣਾ ਖਾਨਾ ਵੀ ਬਣਾਈ ਬੈਠੇ ਬਈ ਤੂੰ ਕਿਵੇਂ ਜਾਣਾ ਹੋ ਸਕਿਆ ਮੈਂ ਇਧੋਂ ਹੋ ਕੇ ਅਬਨਾ ਤੂੰ ਕਿਵੇਂ ਜਾਣਾ ਹੋ ਸਕਿਆ ਮੈਂ ਇਧੋਂ ਹੋ ਕੇ ਅਨਫੁਸ ਨਿਸਾ ਤਾਂ ਅੱਗੇ ਹੀ ਨਿਸਾ ਸਾਰੇ ਤਿਆਰ ਬਾਈ ਸਾਰੇ ਤਿਆਰ ਹਰ ਚਿਹਰੇ ਤੋਂ ਰੌਣਕ ਸੀ ਤਾਂ ਅਗਲੀ ਗੱਲ ਕਰਨੀ ਸਾਰੇ ਹੀ ਤਿਆਰ ਸਲਮਾਨ ਫਾਰਸੀ ਮਦੀਨੇ ਦਾ ਚੱਕਰ ਲਾਇਆ ਤੇ ਵੇਖੀਆਂ ਸਾਰਿਆਂ ਦੀਆਂ ਤਿਆਰੀਆਂ ਤੇ ਸਲਮਾਨ ਦਾ ਚਿਹਰਾ ਹੋ ਗਿਆ ਸੁਰਖ ਤੇ ਗੁੱਸਾ ਤੇ ਸਿੱਧਾ ਪਾਕ ਰਸੂਲ ਕੋਲ ਰਾਤ ਵੀ ਐਸੇ ਲੋਕ ਹੋਰ ਅਗੇਰੇ ਲੱਗ ਗਈ ਆਈ ਸਾਜੀ ਜਲਦੀ ਮਿਲਿਆ ਲੱਗ ਗਈ ਆਈ ਸਲਮਾਨ ਸਿੱਧਾ ਪਾਕ ਰਸੂਲ ਕੋਲ ਹੁਣ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਨਜ਼ਰ ਆਵਾਂ ਤੇ ਭਾਵੇਂ ਨਾ ਆਵਾਂ ਤੁਹਾਨੂੰ ਸਲਮਾਨ ਫਾਰਸੀ ਨਜ਼ਰ ਆਉਣਾ ਚਾਹੀਦਾ ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਸਲਮਾਨ ਫਾਰਸੀ ਨਾ ਨਜ਼ਰ ਆਇਆ ਮੈਂ ਇਸੇ ਸਲਮਾਨ ਕੋਲ ਤੁਹਾਡੀ ਸ਼ਿਕਾਇਤ ਜ਼ਰੂਰ ਕਰਿਆ ਸੀ ਤਾਂ ਮੈਂ ਤੇਰੀ ਸੋਹਣੀ ਗੱਲ ਕੀਤੀ ਆਈ ਤੇ ਬੰਦੇ ਆਏ ਵੀ ਮਜਲੇ ਸੁਣਨਾ ਤਾਂ ਉਹਨਾਂ ਸਰਤ ਗੁਜ਼ਾਰ ਛੋੜੀ ਬਾਬਾ ਬਾਬਾ ਸਲਮਾਨ ਸਲਮਾਨ ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਖੈਰ ਕਰੇ ਸਲਮਾਨ ਸਿੱਧਾ ਪਾਕ ਰਸੂਲ ਕੋਲ ਚਿਹਰਾ ਰਿਸਾਲਤ ਮਾਰ ਵੇਖਿਆ ਸੁਰਖ ਬੁੱਢਲਾ ਗੁੱਸੇ 'ਚ ਸਿੱਧਾ ਪਾਕ ਰਸੂਲ ਕੋਲ ਅਦਾਬ ਰਿਸਾਲਤ ਬਜਾ ਲਿਆ ਕੇ ਪਾਕ ਰਸੂਲ ਦੇ ਕੋਲ ਬਹਿ ਕੇ ਸਲਾਮ ਕਰਕੇ ਕਦਮ ਬੋਸੀ ਦਾ ਸ਼ਰਫ ਹਾਸਿਲ ਕਰਕੇ ਸਲਮਾਨ ਹੌਲੇ ਜਾਂਦਾ ਯਾਰ ਰਸੂਲਾ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਗੱਲ ਦੱਸਾਂ ਮੈਂ ਪੜ੍ਹਦਾ ਹੀ ਨਹੀਂ ਸਲਮਾਨ ਆਦੇ ਜੀ ਤੁਹਾਨੂੰ ਗੱਲ ਦੱਸਾਂ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਆਦੇ ਗੱਲ ਦੱਸਾਂ ਗੱਲ ਦਾ ਤਾਂ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਬੀ ਆ ਨਾ ਥੋੜ੍ਹੇ ਜਿਹੇ ਮੁਸਕਰਾ ਹਾਂ ਸਲਮਾਨ ਦੱਸ ਸਕੇ ਮੈਂ ਵੇਖ ਆਇਆ ਸਾਰੇ ਅਗਲੀ ਗੱਲ ਕੀਤੀ ਤਾਂ ਹਾਲੇ ਸਾਰੇ ਤੇ ਤੁਹਾਡੇ ਚਿਹਰੇ ਤੇ ਰੌਣਕ ਨਹੀਂ ਆਈ ਆਖਣ ਸਾਰੇ ਤਿਆਰ ਹਨ ਮੋਟਾ ਗੁਆ ਦਾ ਲਹਿਦ ਨਹੀਂ ਮੋਗੀ ਉਹ ਵੀ ਤਿਆਰ ਹੈ
ਅੱਗੇ ਆਦਾ ਲੈ ਜੀ ਉਹ ਵੀ ਤਿਆਰ ਆਦਾ ਕਮਾਲ ਹੋ ਗਈ ਨੇ ਉਹ ਵੀ ਤਿਆਰ ਹੈ ਲੋ ਵੀ ਸਾਰੇ ਤਿਆਰ ਲੈ ਫਿਰ ਸਲਮਾਨ ਇੰਝ ਕਰ ਜੇ ਸਾਰੇ ਤਿਆਰ ਨੇ ਜਲਦੀ ਕਰ ਮਦੀਨੇ ਦੇ ਚੌਕ ਵਿੱਚ ਖਲੋ ਕੇ ਮੇਰੀ ਤਰਫ ਇੱਕ ਐਲਾਨ ਕਰ ਲੈਣ 22-23 ਜ਼ਿਲਹਜ ਹੋਵੇ ਤਾਂ ਮੈਂ ਮੁਬਾਲਾ ਨਾ ਪੜ੍ਹਾਂ ਤੇ ਕਦਮ ਪੜ੍ਹਾਂ ਹੋਰ ਕੋਈ ਪੜ੍ਹੇ ਨਾ ਪੜ੍ਹੇ ਮੈਂ ਤਾਂ ਆਪਣਾ ਮੌਜੂ ਨਿਭਾਣਾ ਨਾ ਮੁਹੱਬਤ ਜਵਾਨ ਆ ਏਡਾ ਉੱਚਾ ਐਲਾਨ ਕਰਾਂ ਜੋ ਡੋਰੇ ਹੀ ਸੁਣੇ ਨੇ ਡੋਰੇ ਜਿਹੜਾ ਕਮਰੇ ਤੋਂ ਮੁੜ ਅਗਲੇ ਕਮਰੇ ਤੋਂ ਮੁੜ ਅਗਲੇ ਕਮਰੇ ਤੇ ਰਜਾਈ ਤੇ ਲਿਪਟਾ ਪਏ ਉਹ ਵੀ ਸੁਣੇ ਤੇ ਇਹ ਸੁਣੇ ਜਿਵੇਂ ਸਪੀਕਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਹੁੰਦੀ ਮੈਨੂੰ ਐਲਾਨ ਦੱਸੋ ਲੈ ਇਸ ਐਲਾਨ ਪਾਕ ਰਸੂਲ ਦੱਸਿਆ ਸਲਮਾਨ ਮਦੀਨੇ ਕੀਤਾ ਤੇ ਮੈਂ ਇਹ ਕਤਾਲਪੁਰੇ ਪੜੂੰਗਾ ਜਿੱਥੇ ਤੁਹਾਡੇ ਚਿਹਰੇ ਤੇ ਵੇਖਿਆ ਰੌਣਕ ਨਹੀਂ ਆਈ ਮੈਂ ਐਲਾਨ ਮੁਕੰਮਲ ਕੋਈ ਨਹੀਂ ਕਰਨਾ ਅੱਧ ਰੁਜ਼ਗਾਰ ਮੈਂ ਛੋੜ ਦੇਣਾ ਨੇ ਮੁੜ ਭਾਵੇਂ ਵੇਖਿਆ ਪੜ ਮੈਂ ਕੋਈ ਨਹੀਂ ਪੜ ਖਰੀ ਗੱਲ ਸਲਮਾਨ ਚੌਕ ਵਿੱਚ ਪਹਿਲੇ ਯਾ ਲਿਆ ਕੇ ਕਮਰ ਸਿੱਧੀ ਕੀਤੀ ਸੀ ਪੂਰੀ ਤਾਕਤ ਨਾਲ ਸਲਮਾਨਾ ਦੇ ਮਦੀਨੇ ਵਾਲੋ ਮੈਂ ਸਲਮਾਨ ਫਾਰਸੀ ਬੋਲ ਰਿਹਾ ਹਵਾ ਇਸ ਆਵਾਜ਼ ਨੂੰ ਆਪਣੇ ਅੰਦਰ ਲਿਆ ਮੈਨਾਂ ਪੰਜਾਂ ਦੀ ਕਸਮ ਨੇ ਮੈਂ ਲਾਹੌਰ ਹੀ ਜੋ ਇਕੱਲਾ ਆਇਆ ਇਕੱਲਾ ਹੀ ਆ ਇੱਕ ਮੇਰਾ ਡਰਾਈਵਰ ਹੈ ਤੇ ਇੱਕ ਮੇਰਾ ਸ਼ਗਿਰਦ ਹੈ ਬਸ ਗੱਲ ਮੇਰੀ ਸਮਝ ਆ ਕੇ ਤਾਂ ਮੁਬਾਲਾ ਤੁਸੀਂ ਇਸ਼ਾਰੇ ਨਾ ਸਮਝੇ ਤੇ ਸ਼ਿਕਾਇਤ ਮੈਂ ਮੁਬਾਲਾ ਕੋਲ ਜ਼ਰੂਰ ਕਰਿਆ ਸੀ ਤਾਂ ਮੈਂ ਮੁਬਾਲਾ ਸੋਹਣਾ ਪੜਿਆ ਜੀ ਤੇ ਇੰਨਾ ਤਵੱਜੋ ਨਾ ਕੀਤੀ ਅੱਛਾ ਜੀ ਕਿੱਥੇ ਗੱਲ ਪਹੁੰਚੀ ਜੀ ਐਲਾਨ ਬਾਈ ਕੋਈ ਉਹ ਹਵਾ ਆਪਣੇ ਅੰਦਰ ਲਿਆ ਹਵਾ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਜਿੱਥੇ ਵੀ ਕੋਈ ਆਈ ਨਾ ਜੀ ਹਰ ਕਹਿਣ ਦੀ ਕੰਨ ਨਾਲ ਆਵਾਜ਼ ਇੰਝ ਟਕਰਾਈ ਜਿਵੇਂ ਸਪੀਕਰ ਦੀ ਹੁੰਦੀ ਗੱਲ ਸੱਚੀ ਨੇ ਛੁਪੈਂਦਾ ਮੈਂ ਕੋਈ ਨਾ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਢੇਰ ਮੁਤਵੱਜੀ ਹੋ ਗਏ ਤੁਸਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋਏ ਉਹਨਾਂ ਹੇਕ ਦੁੱਧ ਵੇਖ ਕੇ ਓਏ ਓਏ ਗੱਲ ਸੁਣਾ ਆਵਾਜ਼ ਸਲਮਾਨ ਦੀ ਹੈ ਰਾਤ ਢੇਰ ਸਾਰੀ ਲੱਗ ਗਈ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਖੈਰ ਹੋਵੇ ਸਲਮਾਨ ਦੀ ਹੈ ਰਾਤ ਡੇਰ ਸਰ ਲੱਗ ਗਈ ਸਾਲਾ ਉਹ ਸਾਰੇ ਮੁਤਵੱਜੇ ਬਿਲਕੁਲ ਸੇ ਨਹੀਂ ਫਿਨਿਸ਼ ਤੋ ਫਿਕਰੀ ਸ਼ੌਰੀ ਤੌਰ ਤੇ ਪਿਆ ਸਲਮਾਨ ਐਲਾਨ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਮਦੀਨੇ ਵਾਲੋ ਗੱਲ ਯਾਦੇ ਹਮ ਜਾਏਗੇ ਯਾਦੇ ਵੀ ਹਮ ਜਾਏਗੇ ਸਲਮਾਨ ਦਾ ਮਦੀਨੇ ਵਾਲੋ ਮੈਂ ਸਲਮਾਨ ਫਾਰਸੀ ਬੋਲ ਰਿਹਾ ਬਈ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾ ਰਹਿਣ ਬਿਸ਼ੱਕ ਸਾਰੇ ਆ ਜਾਓ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾ ਰਹੇ ਬਿਸ਼ੱਕ ਸਾਰੇ ਆ ਜਾਓ ਅਸਾਂ ਕਿਸੇ ਨੂੰ ਰੋਕਣਾ ਨਹੀਂ ਬਿਸ਼ੱਕ ਸਾਰੇ ਆ ਜਾਓ ਅਸਾਂ ਕਿਸੇ ਨੂੰ ਰੋਕਣਾ ਨਹੀਂ ਪਰ ਇੱਕ ਗੱਲ ਦਿਲ ਵਿੱਚ ਰੱਖ ਕੇ ਵਿਆ ਹੈ ਮੈਦਾਨ ਤੋਂ ਜੀਂਦਿਆਂ ਘਰ ਉਸੇ ਆਉਣਾ ਹੈ ਜੇ ਜ਼ਿੰਦਗੀ ਭਰ ਝੂਠ ਨਾ ਬੋਲਿਆ ਹੋਇਆ ਲੋ ਜੀ ਸਲਮਾਨ ਐਲਾਨ ਕਰਦੇ ਗਏ ਸਾਰੇ ਅਬ ਹਮ ਵੀ ਨਹੀਂ ਜਾਏਂਗੇ ਅਬ ਹਮ ਵੀ ਨਹੀਂ ਜਾਏਂਗੇ ਲੋ ਸਰਕਾਰ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਇਹ ਤਾਂ ਜਨਾਬ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਔਰ ਰਲ ਕੇ ਵੇਖੀ ਕਿ ਹਜ਼ੂਰ ਕਿਤੇ ਗਏ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਜਨਾਬ ਸਫ਼ਰ ਤੇ ਹੋ ਗਿਆ ਹਜ਼ੂਰ ਚਲਦੇ ਚਲਦੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਤੇ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਤਾਂ ਲੱਖ ਲੱਖ ਸਲਾਮ ਕਰਾਂ ਹਜ਼ੂਰ ਚਲਦੇ ਚਲਦੇ ਦਰਵਾਜ਼ਾ ਜਨਾਬ ਸੈਯਦਾ ਸਲਾਮ ਉਹਨਾਂ ਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਮੈਂ ਅੰਦਰ ਆ ਜਾਵਾਂ ਚਾਰੇ ਪਾਕ ਤਾਜ਼ੀਮੇ ਰਿਸਾਲਤ ਮਾਪ ਵਾਸਤੇ ਖੜੇ ਹੋ ਗਏ ਚਾਰੇ ਪਾਕ
سارے پاک تعظیم رسالت محبت کھڑے ہوئے جناب علی علیہ السلام جناب سید السلام اللہ علیہ جناب حسن جناب حسین علیہ السلام ادھے چار کھڑے ادھے پاک رسول کھڑے پاک رسول نے چوان دی زیارت تو مشرف ہو رہے ہیں اے چارے پاک رسول دی زیارت تو مشرف ہو رہے ہیں محترم مجمع پہلے گل انہ چار نال کیتی ہے پاک رسول نے او دا جواب دیتا ہے بی بی پاک نے او دا جواب پھر دیتا ہے پاک رسول نے انہیں ونڈ کر کے سننا ہے جی میں تو ونڈ کر کے دسیا چہرے تو رونق ضرور آئے حضور نے یالی تیاری کرو مبہلے تے جانا ہے اے صدقے جاواں یالی تیاری کرو مبہلے تے جانا ہے میری لخت جگر تیاری کرو مبہلے تے جانا ہے میرے حسن تیاری کرو مبہلے تے جانا ہے میرے حسین تیاری کرو مبہلے تے جانا ہے دل کردا ہے سو وی درہواں حضور نے یالی تیاری کرو مبہلے تے جانا ہے میرے حسن تیاری کرو مبہلے تے جانا ہے میری بیٹی تیاری کرو مبہلے تے جانا ہے میرے حسین تیاری کرو مبہلے تے جانا ہے تو بی بی پاک کہہ دے بابا جان بسم اللہ کراں تے لکھ لکھ سلام کراں بابا جان تو سمجھ جا رہے ہو جناب علی بھی جا رہے ہیں میرا حسن بھی جا رہے ہیں میرا حسین بھی جا رہے ہیں تو میں ہاں پردے دار میں تو گھر تو باہر کدی گئی نہیں میں ہاں پردے دار میں گھر تو باہر کدی گئی نہیں بابا جان میری کیا ضرورت ہے میری کیا ضرورت ہے جڑے حضور آکھیا نا بیبی آکھیا نا میری کیا ضرورت ہے حضور فرمائیں او میری طیبہ او میری طاہرہ او میری زکیہ او میری تقیہ او میری نقیہ او میری راضیہ او میری مرضیہ او میری عالمہ توڑے چہرے نہیں کھلے منڈو شروع کردا حضور او میری طیبہ او میری طاہرہ او میری زکیہ او میری تقیہ او میری نقیہ او میری راضیہ او میری مرضیہ او میری عالمہ او میری عابدہ او میری ساجدہ حالے بھی چہرے نہیں کھلے ہن منڈو شروع کردا حضور میری طیبہ او میری طاہرہ او میری زکیہ او میری تقیہ او میری نقیہ او میری راضیہ او میری مرضیہ او میری عالمہ او میری عابدہ او میری ساجدہ او میری راقیہ او میری محدثہ او میری محدثہ او میری شریفہ او میری مشرفہ او میری کریمہ او میری مکرمہ او میری عظیمہ او میری معصمہ او میری شفیعہ روزے جیسا او میری مریم کبریٰ او میری صدیقہ او میری پاک او میری بتول او میری سید ادریس العالمین بیٹی حضرت جس طرح قرآن جس طرح قرآن جس طرح قرآن ساڈے بغیر کافی نہیں اسا تیرے بغیر کافی نہیں سارا مجمع اندر مار پانچ نعرے مارو پھر پڑ پانچ زور لگا کے یا علی ایک یا علی دو اور زور لگا یا علی یا علی یا علی جس طرح قرآن ساڈے بغیر کافی نہیں میں ترے دہڑے قرآن پڑھے عیسائی نہیں بننے اللہ میں تواڈے دروازے تے بھیجیا قرآن میں کافی نہیں قرآن ساڈا اسا تیرے بغیر کافی نہیں جب بھی دل ہائی دے سورج نے مبالے دی تاریخ نہ ہوندی تے میں نہ پڑھدا ہن ہور کچھ پڑھنا نہیں جب بھی دل ہائی دے سورج نے سرزمین مدینہ تے طلوع کیتا تو جہان ڈٹھا خارا جا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم محتزنا للحسین اگر اہل سنت براہ پہ سن دیں تو ضرور سنن شیعہ سن سن کے اندر تھکے ہوئے تو اہل سنت براہ ضرور سنن رسالت ماں گھروں نکلے امام حسین علیہ السلام ایتھے چاہے آخذن بید الحسن حسن علیہ السلام دی گلی نبی خلفہ سیدت نساء العالمین پیچھے پیچھے بی بی پاک وخلفہ علی ابن ابی طالب اور پیچھے پیچھے جناب علی علیہ السلام ترتیب پھر سمجھ لو میں تھا جملہ آخ دینا جی میں آیا جا رہی ہے انہیں پانچ جا رہے ہیں جی میں آیا جا رہی ہے نا انہیں پانچ جا رہے ہیں اشارہ کر دینا ابنا آنا نساء آنا انفسنا جی میں آیا انہیں پانچ لے جی مبالغ کتنے گئے زور لا کے اپنا پانچ بجے تک تو این نہیں اندر باہر پانچ دا این کر کے آواز نکلے جو دور تک جائے مبالغ کتنے گئے پانچ اور زور لگاؤ کتنے گئے پانچ او جڑے باہر جا رہے ہو تسا میں آکھو مبالغ کتنے گئے پانچ اور ہور آکھنا کتنے گئے پانچ جڑا بندہ پانچ ناک سی نا واہ
وہ اس گلے محروم ہو جائے گا بھی ایتھے او دا نہ لکھیا ہوئے سی اس پنج کوئی نہیں جاتا جڑا آکھ لے سی میں لکھ دینا ضمانت لے لو قیامت دہاڑے ایتھے نمایاں لکھے ہو سی اس مجلس وچ بیٹھ کے آکھے ہی پانی سبحان اللہ ترے بھی ہوگا دو بھی آکھنا بیٹا جلدی بالے کتنے گئے کتنے میں تو اتھو پانچ ویری پانچ کیوں اخوایا ہن میتھوں پوچھو کیوں اخوایا جی ایتھوں لے کے مکہ معظمہ تک چلے جاؤ مدینہ منورہ تک چلے جاؤ دیوبند تک چلے جاؤ بریلوی دیوبندی اہل حدیث شیخ القرآن شیخ الحدیث شیخ الاسلام بریلوی دیوبندی اہل حدیث کسے کولو پوچھو کسے کولو پوچھو تہاڈی خدمت جملہ ہدیہ سینہ تان کے پھر گل کرے ہے ایتھوں لے کے مسجد نبوی تک ایتھوں لے کے مسجد الحرام تک ایتھوں لے کے دوبند تک فقیر محدث شیخ القرآن شیخ الحدیث زبردست صحابی کولو قرآن مجید آیت کھول کے مکے دے امام کول بہ جاؤ مسجد کعبہ وچ مسجد الحرام میں بہ کے کہو اے سرکار آیت کو آیت دیے فمن حج جا کفیے میں ماد مجاؤں کا من العلم فقل تعالو ندو ابنا نام ابنا کم ونسانا ونسانا کم وانفوسنا وانفوسکم سم نبتہل فنا جلانت اللہ لأسا پاکستانی جو آیا آیت کو دے سامنے کھولی بیٹھے ہیں کعبے دے بیٹھے بیٹھے ہو سان دو سو اس آیت تیر مباہلت کتنے گئے اللہ دی قسم جا کرنا بھامے ایتو اوکھو سی ایتو اکسی پاک سارا سمجھ آیا نے اتو کیا ٹریا کوئی نہیں لبسی کتوں لے جی میں گل مکا لی نے مبالے جتنے جزیات میں سر رات پڑھا تو مبالے جزیات نہیں مک سکتے لیکن جتنا کچھ میں پڑھنا چاہتا میں تھوڑے تک پہنچا لیا جس خوش نصیب سنیا پلے بن لیا الحمد للہ نہیں تو جناب تھوڑے حکم کی تمیل ہو گئی اچھا جی لے میں فقہا نو سددا مورخین نو سددا محدثین نو سدنا سارے سارے مسلمان آؤ سارے پڑھے لکھے آؤ سارے دین دے ٹھیکیدار آؤ کعبے چ باندھ دیو تو بسم اللہ مسجد نبوی چ باندھ دیو تو بسم اللہ کربلا باندھ دیو تو بسم اللہ نجف باندھ دیو تو بسم اللہ کسے ہور دربار تے باندھ دیو تو بسم اللہ آؤ رل کے بہ وینے تے سن ایک گل سمجھاؤ بھائی آیت روکدی نہیں اپنا جتنے بیٹے لے کے آؤ مثال جتنی بیویاں لے کے آؤ انفو جتنے سجن لے کے آؤ حضور اپنا دی جات لے کے چلے دو نواسے امام حسن امام حسین علیہ السلام مثال دی جات ایک بیٹی پاک سین سیدہ سلام اللہ علیہا انفو دی جات ایک مولا دین لے کے چلے آ مسلمان سن گل سمجھا آیت روک دی نہیں حضور لے کے چلے دو نواسے ایک بیٹی ایک جناب علی لے آج یا تو انہاں پنجاں نال چھواں بندہ دکھا من اللہ دی ساری کائنات ہو رہے اس جملے تو اس طرح لطف نہ لیں دے تو دوئی گل میں کائی نہیں کرنی کنا چہرے تے ہلے بھی رونق نہیں جی آ گل تو لطف نہ لیں دے تو میں کائی نہیں کرنی ہن کروں کر لواں رسالت ماں دے اپنے گھر مدینے جن نو نو بیویاں جے نو بیویاں تو مڑ نو سہرے اگا سالے میں اپنے لطف واسطے موڑا تھا حضور دیاں نو بیویاں نو سہرے اگا سالے تے ایک لاکھ چالی ہزار صحابی آج بڑا پہ کیا دن ایکو جے برابر برابر اور چوبی دل حج نو ہجری فیصلہ ہو گیا رسالت ماب نو اپنے نما گھر چوں تے ایک لاکھ چالی ہزار صحابیاں چوں ایک بندہ بھی ہو جائے نہیں ملیا جے مبالغ نال لے کے آوے تے مولا علی دے گھر دا ایک بھی نہیں ملیا جے گھر چھوڑ کے
تو نساء دے کتنے معنی دسے ہیں؟ ترے. چھوٹا جا جملے تے گہرائی ایک اتنا لطف ہے تو نہ ہاں ٹھرے گا. جی ہاں ٹھرے تو پھر چہرہ کھلس. نساء دے معنی دسے ہیں ترے: بیٹی، بیوی، ماں. یا رسول اللہ لکھ لکھ سلام، تواڈے انتخاب تو صدقے اس مسلمان نوں نال لے کے چلے جیڑی بیعت وقت تینے مانے دے رہی ہے. حضور کی بیٹی بن کے جا رہی ہے، مولا دی کی بیوی بن کے جا رہی ہے، جناب حسنین کی ماں بن کے. سامنے پاک رسول دی رسالت دی دیوار ہے، سجے جناب حسن دی امامت دی دیوار ہے، کھبے امام حسین دی امامت دی دیوار ہے، پیچھے مولا علی دی ولایت دی دیوار ہے، اُتے توحید دا چھت تے اس چار دیواری وچ سین گھروں بہر تشریف لے. اے جڑے پنج جا رہے ہیں میدان مبل وچ، قرآن مجید نے انہاں دی صداقت تے مور لائی. ایو ہی ساڈا مذہب ہے، بھاویں کوئی جیون دے، بھاویں کوئی نہ جیون دے، بھاویں کوئی بمب مارے، بھاویں زبان کٹے، بھاویں سولی چاڑے، آئے ساڈا مذہب ہے قرآن انہاں پنجاں نوں سچا آکھیا تے اساں سچا منیا. گھروں نکلن لگے حضور مڑ کے ڈٹھا، اکھاں چ آنسو آ، رو پے. بیٹی جی بابا، میرے دی جتوں میں پیر چاہیں نہ تو سنتے پیر ہے. یا علی جی سرکار، جتوں میری دھی پیر چاہیں نہ اتے پیر رکھ. جی سنے دا ٹھڈا سا نکلے ہے، میں گر پھر آدھا اپنے اطمینان واسطے. حضرت نے بیٹی جتوں میں پیر چاہیں تو اتے پیر رکھ. یا علی جی سرکار، جتھوں میری دھی پیر چاہے نا اتے پیر رکھ. تواڈے چہرے تے ہلکی جی غم دی لہر آئی ہے، پر مولا علی نہ رو پے. مولا علی رو پے، مجلس پڑھا نہ میں ضرور تھوڑا جا رونے کرو. مولا علی رو پے. گل مولا علی پوچھی، پاک رسول جواب دیتا، تو مڑ مولا علی جواب دیتا. یا رسول اللہ، یہ ٹرن دی یہ ترتیب کیوں؟ پہتے پہلے تہاڈا قدم ہووے، اُتے تہاڈی لخت جگر دا قدم ہووے، اُتے میرا قدم ہووے، یہ ترتیب کیوں؟ پاک رسول دا جواب سنو، من مولا علی دا جواب سنو. حضرت نے یا علی، اج میری دھی دا قدم دین دی گواہی واسطے گھروں باہر آ رہے، میں اللہ دے نبی دی غیرت برداشت نہیں کردی جو میری دھی دے قدماں دے نشانہ تے کسے دی نظر پے جائے. میں اللہ دے نبی دی غیرت برداشت نہیں کردی جو میری دھی دے قدماں دے نشانہ تے کسے دی نظر پے جائے. تساں تے کیتی نہ ہائے یا بھریا ٹھڈا سا. مولا علی اتنا رونے اتنا رونے جو ریش تر ہو گئی، رد رو کہہ دینے یا رسول اللہ، آج تواڈی دھی دا قدم دین دی گواہی واسطے گھروں باہر آ رہے، انہاں قدموں دے پردے دا اتنا اہتمام تلے اپنا قدم اتے دین دا قدم اتے میرا قدم ایتھے اپنا کہہ دینا ہائے میری زینب، ہائے میری مسافر شام، ہائے میری ام المصائب. میں یہ کچھ پڑھنا جڑے عیسائیاں ڈٹھا نا، عیسائیاں قبول کریا ہے، عیسائیاں ڈٹھا نا، یہ تے پردے دار گھروں باہر آ گئے. عیسائی ایک دو ویکھ کے اجڑ گئے. معافی منگو، اسا مبالا نہیں کر، یہ پردے دار کیوں گھروں باہر آ گئے؟ اتنا مجمع گل میری یاد رکھو، گل عیسائی دی ہے تو روشن شیعہ، آپ خود پڑھ دینا، گل عیسائی دی ہے روشن شیعہ، اوتھے کھلو کے نے عالی ظرف عیسائی اکھی تے ہاتھ رکھ کے
ਪਰਦਾ ਬਣਾ ਕੇ ਹਾਏ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ ਰਸੂਲ ਇਹ ਅੱਗੇ ਵੀ ਕਦੀ ਇਤਨਾ ਟੁਰੀਏ ਜਿਤਨਾ ਆਜ ਟੋਲ ਕੇ ਅੱਗੇ ਵੀ ਇਤਨਾ ਟੁਰੀਏ ਉਤਰ ਤੈਨੂੰ ਮੇਰੀ ਗੱਲ ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ ਜਿਤਨਾ ਅੱਜ ਟੁਰ ਕੇ ਆਈ ਹੈ ਲੈ ਵੀ ਜਿਹੜਾ ਮਾਂ ਦੀ ਗੋਦ ਦਾ ਮਜਲਾ ਸੁਣਨ ਦਾ ਆਦੀ ਹੈ ਤਾਂ ਹੈ ਸ਼ੀਆ ਉਹ ਅਗਲਾ ਜੁਮਨਾ ਸੁਣੇ ਔਰ ਉਸ ਤੇ ਸਹਾਇ ਨਹੀਂ ਕਰਨੀ ਤੜਪਣਾ ਤੁਸੀਂ ਨਾ ਤੜਪੇ ਤੁਹਾਡਾ ਜ਼ਮੀਰ ਤਾਂ ਨਹੀਂ ਮਾਫ਼ ਕਰੇਗਾ ਜਿਹੜਾ ਇਹਨਾਂ ਪਾਦਰੀ ਉਸ ਆਖਿਆ ਉਹ ਈਸਾਈ ਉਹ ਮੁਬਾਲਾ ਤਾਂ ਕਰਨਾ ਨਹੀਂ ਕਿਤੇ ਵੇਖੋ ਹੀ ਨਹੀਂ ਮੈਂ ਵੇਖਦਾ ਪਿਆ ਜੀ ਤੋਂ ਕੁਦਰ ਦੇ ਆਉਂਦੇ ਨੇ ਪੱਥਰ ਵੀ ਉੱਠ ਉੱਠ ਕੇ ਸਲਾਮ ਪੇ ਕਰਦੇ ਦਰਖਤ ਝੁਕ ਝੁਕ ਕੇ ਤਾਜ਼ੀਮ ਪੇ ਕਰਦੇ ਮੁਬਾਲਾ ਕਰਨਾ ਨਹੀਂ ਆਹ ਮੈਂ ਚਾਦਰ ਵੀ ਛਾਈਏ ਜਿਤਨਾ ਮਾਲ ਜਮਾ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਕਰੋ ਇਹ ਟੁਰ ਕੇ ਆਈ ਬੀਬੀ ਖਾਲੀ ਨਾ ਵਾਲੇ ਇਹ ਟੁਰ ਕੇ ਆਈ ਬੀਬੀ ਸਾਰੇ ਆਖ ਲੋ ਚਲੋ ਆਖ ਲੈ ਸੋ ਤਾਂ ਟੁਰ ਕੇ ਆਈ ਬੀਬੀ ਖਾਲੀ ਨਾ ਵਾਲੇ ਤੰਗ ਦਿਲ ਈਸਾਈ ਬਾਤ ਕਹਿੰਦਾ ਸਾਡੇ ਦੁਸ਼ਮਣ ਹੈ ਉਹਦੇ ਮੂੰਹ ਤੇ ਚਾਟ ਮਾਰ ਕੇ ਆਦਾ ਦੁਸ਼ਮਣ ਦੀ ਧੀ ਵੀ ਤੋਰ ਕੇ ਆਵੇ ਤਾਂ ਖਾਲੀ ਨਹੀਂ ਲੋ ਜੀ ਮੈਂ ਮਜਲਿਸ ਪੜ੍ਹ ਲਈ ਦੋ ਤਿੰਨ ਮਿੰਟ ਮੈਂ ਹੋਰ ਪੜ੍ਹਨਾ ਮੈਂ ਇਸੇ ਮਜਲਿਸ ਸਮਝਦਾ ਮੈਂ ਠੰਡਾ ਸਾਹ ਨਿਕਲ ਆਏ ਲੈ ਜਨਾਬ ਇਹ ਗੱਲ ਤੁਹਾਡੀ ਸੈਣ ਨੂੰ ਖਾ ਗਈ ਹਾਏ ਮੈਂ ਈਸਾਈਆਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਗਈ ਉਹਨਾਂ ਮੇਰਾ ਕਿੱਡਾ ਹਜ਼ਾਰ ਕੀਤਾ ਬਾਬਾ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਟੁਰ ਗਏ ਤੇ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਆਈ ਖੜੀਏ ਜਿਹੜਾ ਸਰੂਪ ਡਿੱਠਾ ਮਤ ਦਾ ਹਾਏ ਸਾਰੇ ਕਰਿਆ ਨਹੀਂ ਤਾਂ ਮੈਂ ਤਾਂ ਨਾ ਕਿਹਾ ਤੁਹਾਡਾ ਜ਼ਮੀਰ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਸੀ ਜਿਹੜਾ ਸਰੂਪ ਡਿੱਠਾ ਉਮਤ ਦਾ ਗਈ ਆਈ ਤੇ ਸਿਰ ਦੇ ਵਾਲ ਕਰ ਲਿਆ ਵਾਪਸ ਆਈ ਤੇ ਚਿੱਟੇ ਆਸ ਦੋ ਸਰੂਪ ਦੱਸ ਲੈਣਾ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਂ ਪੜ੍ਹ ਨਾ ਸਕਦਾ ਫਿਰ ਤੋਂ ਬਾਬੇ ਦੀ ਤਹਰੀਰ ਦੇ ਟੁਕੜੇ ਚੁਣਦੀ ਚੁਣਦੀ ਬੁੱਢੜੀ ਹੋ ਗਏ ਤੇ ਦੂਆ ਇਹ ਨੇ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਵੱਲੀਏ ਜਿਤਨੇ ਦਿਨ ਜੀਂਦੀ ਰਹੀਏ ਹੇਕ ਰੁਖ ਸਾਰਾ ਮੌਲਾ ਲਈ ਤੂੰ ਛੁਪਾਈ ਰੱਖਿਆ ਸ਼ਾਇਦ ਮੇਰੇ ਇਲਾਵਾ ਕੋਈ ਬੰਦਾ ਪੜ੍ਹਦਾ ਤੁਸੀਂ ਉੱਠ ਕੇ ਮਾਤਮ ਕਰਦੇ ਇਸ ਜੁਮਲੇ ਤੇ ਲੇਕਿਨ ਠੰਡਾ ਸਾਹ ਪੜ ਲੈਣੇ ਤੇ ਮੈਂ ਮੁਤਮੈਨਾ ਤੇ ਇਹ ਰੁਖਸਾਰਾ ਪੁੱਤਰਾਂ ਤੋਂ ਛੁਪਾਈ ਰੱਖਿਆ ਲੈ ਵੀ ਬੀਬੀ ਫਿਜ਼ਾ ਡਿੱਠਾ ਮੇਰੀ ਆਦਰੀ ਕਬੂਲ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਸਿਹਤ ਆਫੀਅਤ ਆ ਫਰਮਾਏ ਇਹ ਬੀਬੀ ਫਿਜ਼ਾ ਡਿੱਠਾ ਪੈਰਾਂ ਡਿੱਠਾ ਪਈ ਉਹ ਬਿੰਤੇ ਪੈਗੰਬਰ ਉਹ ਫਿਜ਼ਾ ਮਰ ਬੰਨੀ ਉਹ ਦੱਸ ਬੀਬੀ ਕਿਹੜੀ ਲੁੱਟ ਪੈ ਗਈ ਹੁਣੇ ਦਰਬਾਰ ਗਈਆਂ ਬੀਬੀ ਤੇਰੇ ਸਿਰ ਦੇ ਵਾਲ ਕਾਲਿਆਂ ਲਾਲ ਦੇ ਚਿੱਟੇ ਕੇ ਹੋ ਗਏ ਜਿਹੜੀ ਬੀਬੀ ਵਜ੍ਹਾ ਦੱਸੀ ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਣੀ ਹੈ ਦਿਲ ਕਰੇ ਹਾਇ ਕਰਿਆ ਦਿਲ ਕਰੇ ਮਾਤਮ ਕਰਿਆ ਅਤੇ ਜੇ ਰੋਣ ਆਵੇ ਤਾਂ ਇੰਨੇ ਰੋਣਾ ਜਿਵੇਂ ਜਨਾਜ਼ਾ ਪਿੱਠ ਦੋਵੇ ਲੇਕਿਨ ਬਹਿ ਕੇ ਰੋਣਾ ਆਂਸੂ ਤਰੇ ਇਹੋ ਹੀ ਕਾਫੀ ਬੀਬੀ ਫਿਜ਼ਾ ਕੀ ਪੁੱਛਿਆ ਬਾਈ ਲਾਜ਼ੀ ਸਿਰ ਦੇ ਵਾਲ ਸਾਰੇ ਅਕਸ ਤੋਂ ਮੈਂ ਗੱਲ ਕਰ ਸਕਦਾ ਕੀ ਪੁੱਛਿਆ ਕਿਉਂ ਬੇਟਾ ਤੈਨੂੰ ਸਮਝ ਆ ਰਹੀ ਹੈ ਬੜੀ ਲੁਣੀ ਤੁਹਾਡੀ ਸੈਣ ਰੋਕਿਆ ਦੀਏ ਰੰਗ ਬਦਲ ਗਏ ਦਰਬਾਰਾਂ ਦੇ ਜਿਹੜਾ ਸ਼ੀਆ ਉਹ ਸੀਨੇ ਤੇ ਹੱਥ ਰੱਖੇ ਸਾਰੇ ਸ਼ੀਆ ਸੀਨੇ ਤੇ ਹੱਥ ਰੱਖੋ ਸਾਰੇ ਇੱਥੇ ਹੱਥ ਰੱਖੋ ਸੀਨੇ ਤੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸੁਣਦਾ ਉਹ ਸਮਝਦਾ ਫਿਰ ਸਾਰੇ ਆਖੋ ਯਾ ਸਈਦਾ ਉੱਚਾ ਆਖੋ ਯਾ ਸਈਦਾ ਹੋਰ ਉੱਚਾ ਆਦੀ ਰੰਗ ਬਦਲ ਗਏ ਦਰਬਾਰਾਂ ਦੇ ਹਾਲਾਤ ਥੇ ਤਬਦੀਲ ਜਿਹੜਾ ਰੰਗ ਦਰਬਾਰ ਦਾ ਵੇਖਾਈਆਂ ਮਨ ਪਾਏ ਗਈ ਹੋ ਰੇ ਦਲੀਲੇ ਨਹੀਂ ਬਚਦੀ ਚਾਦਰ ਜਿਹੜੀ
ਤੁਰ ਨਹੀਂ ਸਕਦੀ ਵਿੱਚ ਮਹਾਲਤ ਕਿਉਂ ਬਦਲ ਗਈ ਦਿਨ ਉਹ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਸੀ ਕੌਮ ਕਬਰ ਤੇ ਮਾਤਮ ਕਰਦੀ ਰਸ ਧੀ ਦਾ ਸਰ ਚੁੰਕਿਆ ਦੀਏ ਸ਼ਬੀਰ ਕੁਹਿੰਦਾ ਹੁਣ ਦਰਬਾਰ ਵਿਚਾਲੇ ਜਿਹੜਾ ਰੰਗ ਦਰਬਾਰ ਦਾ ਵੇਖਿਆ ਹੈ ਤੇਰੀ ਚਾਦਰ ਵਜਾ ਨਾ ਮੁਹਾਲ ਜੇ ਆਸੂ ਨਹੀਂ ਕਰਿਆ ਅੱਧਾ ਮਿਸਰਾ ਹੋਰ ਸੁਣੋ ਸਰ ਚੁੰਕਿਆ ਦੀਏ ਤਹ ਰੁਲਣਾ ਹੈ ਸੌੜੀਆਂ ਤਹ ਰੁਲਣਾ ਹੈ ਸੌੜੀਆਂ ਮਾਂ ਜੋ ਆਖਿਆ ਸੋਹਣੀਆਂ ਗਲੀਆਂ ਜਦੋਂ ਨਹੀਂ ਤਕਦੀਰ ਕੂਫੇ ਦੇ ਬਾਜ਼ਾਰ ਚ ਲੈ ਆਈ ਸਿਰ ਤੇ ਚਾਦਰ ਨਹੀਂ ਹੱਥ ਬੱਥੇ ਹੋਏ ਜਿੱਥੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੀ ਰਹਿ ਕੇ ਗਈ ਹੈ ਉੱਥੇ ਕਈ ਦਿਨ ਬਣ ਕੇ ਉਤੋਂ ਪੱਥਰਾਂ ਦੀ ਬਾਰਿਸ਼ ਇਹ ਚਾਦਰ ਵੇਖ ਕੇ ਦੀ ਹਰ ਕੋਈ ਮਾਰੇ ਤੂੰ ਨਾ ਮਾਰ ਅਰਦ ਅਜੇ ਮੈਂ ਕਿਉਂ ਨਾ ਮਾਰਾਂ ਬੀਬੀ ਅਜੇ ਤੂੰ ਤਾਂ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦੀ ਰਹੀ ਹੈ ਔਰਤ ਦੀ ਲਮਾ ਮੈਂ ਤਾਂ ਮੌਲਾ ਅਲੀ ਦੀ ਥੀ ਤੂੰ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੇ ਆਈ ਬੀਬੀ ਅਜੇ ਮੈਂ ਸੁਣਿਆ ਬੜੀ ਤਲਪੀ ਹੈ ਤੁਹਾਡੀ ਸਹਿਣ ਦਿਆ ਜੀ ਮੇਰੇ ਮੁੱਕ ਗਏ ਮਾਰ ਫਿਰਾਵਾਂ ਮੇਰੇ ਮੁੱਕ ਗਏ ਮਾਰ ਫਿਰਾਵਾਂ ਅੱਲਾ ਅੱਲਾ ਅੱਲਾ